السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو لوفر منڈا آفیشل۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا او جلدی جلدی سبسکرائب کریسن۔ اور اڄ دی ویڈیو the topic ٻہوں ہی افسوس ہے، اور افسوس ہووݨ دی وجہ ہے تہاکوں پتہ ہوسی پیا، تصویر سامݨے ݙسدی کھڑی ہوسی، جیندے بارے میں اڄ ڳالھ کرݨا ہے، جیندے ٹاپک تے۔ اور اے ٹاپک ہے کہ ٹک ٹاکر، یوٹیوبر اور فیس بک چلاؤ، یوٹیوب چلاؤ، ٹک ٹاک، او دنیا دا یعنی سوشل میڈیا جیڑھا کوئی ایپ ہے نا چلاؤ، بس ہیندی ویڈیو آندی کھڑی ہے۔ ناں اوندا ہے علیزہ سحر ولاگ، یوٹیوبر ہن، ٹک ٹاکر ہن، اوندی ہک گندی ویڈیو وائرل تھئی ودی ہے۔ شاید میں کجھ تہاکوں ݙکھال ݙیواں، جو سائیڈ توں چلدی پئی ہوسی، مکمل تے میں نہیں ݙکھال سڳدا، کیونکہ ساݙے گھر وی دھیاں بھیݨیں ہن پیاں۔ اور اتھاؤں بندہ کہیں کوں یار شرم آندی ہے، کہیں کوں نہیں آندی۔ اور پہلے اپلوڈ کیتی، اپلوڈ کرݨ دی وجہ کیا ہے؟ پروف دے نال میں ݙسیندا ٻیٹھاں۔ اوندی وجہ اے کہ ہݨ جیویں یار اڄ کل تہاکوں پتہ ہے، گرل فرینڈ، بوائے فرینڈ ہر کہیں دے ہوندن پئے۔ اور ایویں شاید کوئی ہوسی انہیں دا معاملہ۔ او معاملہ اے چلے کہ ویڈیو کال تے یعنی انہیں دا ہک ٻئے نال رابطہ تھئے۔ اور او یعنی گندیاں چیزاں ݙکھلائے نے، جیڑھا کجھ ہے، ہݨ تک میں کیا ݙساں، ویڈیو تساں ݙٹھی ٻیٹھے ہوسو۔ اور او پرلا جوان والا ریکارڈ کیتے سی ٻیٹھا۔ اور ریکارڈ کرݨ دے بعد او اوندے کولوں ڈیمانڈ کیتے سی 40 لکھ دی۔ کتنے دی؟ 40 لکھ دی۔ 40 لکھ دی۔ 40 لکھ ݙیسیں تے میں ویڈیو اپلوڈ نہ کریساں، اگر توں نہ ݙیسیں تاں میں ویڈیو تیݙی اپلوڈ کر ݙیساں۔ ݙیکھو یار، اے ہݨ کی ڳالھ ہے؟ یار، تیݙے گھر کوئی دھی بھیݨ کائنی؟ تیکوں شرم نہیں آندی؟ اساکوں ݙیہدے وی شرم آندی۔ تیں جیڑھا اپلوڈ کیتے توں پہلے دماغ وچ اے سوچیں ہا کہ یار، میں کہیں ٻئے دھی بھیݨ نال کریندا پیا، کل کولوں میݙے تے دھیریں بھیݨیں ہن۔ او یار، عقل کریندے۔ اور اگر میݙی ڳالھ کہیں کوں گندی لڳدی پئی ہووے تاں میں معذرت کریساں۔ اے کائنی کہ ہݨ کہ لڑکیاں بے وفا ہن، لڑکے اڄ کل ایہی سوشل میڈیا تے بہت زیادہ چلدا پئے، ٹک ٹاک تے خاص طور کہ لڑکے بے وفا ہن یا لڑکیاں، یار، او آہدن پنجے انگلی برابر کائنی ہوندیاں۔ بس اتنا میں ڳالھ کریساں، اڳوں سمجھدار جیڑھا بندہ نا، او سمجھ وے۔ کاشف بھائی ساݙے نال ٻیٹھن، ایندے کولوں کجھ پچھوں۔ یار، تساں کجھ ݙسیسو۔ یار، اے نہیں کرݨا چاہیدا، ہر کہیں دے گھر دھیریں بھیݨیں ہن، عزت دار ہے ہر کوئی، لیکن ٻہوں افسوس ہے۔ ٻہوں افسوس ہے، سیریسلی دلوں افسوس ہے۔ اے کائنی کہ اساں صرف بھلے ویوز واسطے ویڈیو بݨیندے پیوں، اینا مقصد کائنی۔ اور ہیں ڳالھ کوں شاید ترے چار ݙینہہ تھی ڳئن، اگر ساکوں ویوز دی ضرورت ہووے، اساں پہلے نہیں بݨا سڳدے ہاسے۔ اور ساݙے کولوں ویڈیو وی کھڑی ہے، او وی اساں سٹ سڳدے ہاسے۔ یار، ساݙے گھر دھیاں بھیݨیں ہن، کجھ یار اپݨے اتے ہوندے، کجھ آپ کوں یار کنٹرول کیتا۔ اور جیڑھا میرے ویڈیو دھیاں بھیݨیں میرے ݙیہدے ٻیٹھے، انہاں کولوں میری ایہا گزارش ہے کہ ایں چیز کولوں بچو۔ ہر لڑکا وی بے وفا نہیں ہوندا۔ اور پنجے انگلی برابر کائنی، تہاکوں میں ایہو ݙسیندا، اے میں پیغام اپݨے بھیݨیں کوں ݙسیندا ٻیٹھاں صرف کہ پنجے انگلی برابر کائنی ہوندیاں۔ پہلے انہیں تے تساں اعتبار کیتا اور اوندا خاندان ݙٹھا، بھلے خاندان کینجھا ہے۔ اڄ کل دا خاندان تے گریا ہوا ہے۔ اڄ کل یار پارکیں چ ایہو سسٹم چلدا پئے۔ وچوں میری شوٹنگ ہے، میں بس ایہو کجھ ڳالھ کریساں کہ بس اتنا نہیں کرݨا چاہیدا۔ شوٹنگ تے ٹائم ہی کوئی جوان ساکوں اینجھا غلیظ ڳالھیں کیتا نے۔ اور یار، انہیں نال فیملیز ہن، ساݙے نال وی فیملیز ہوندن پیاں، ایندا ایہو کائنی ہوندا۔ بقایا یار، علیزہ سحر دیاں جیڑھی گندیاں ویڈیو وائرل تھیا ودن، میری ایہا گزارش ہے کہ تساں ڈیلیٹ کر ݙیو۔ اور ہر یوٹیوبر اپݨے ویوز ودھاوݨ واسطے، سبسکرائبر ودھاوݨ، اوہا ویڈیو لیندا کھڑے۔ ٹک ٹاک تے ݙیکھو، کوئی ڈیوٹ ماری پئے، کوئی کیا ہے، کوئی کیا مسئلہ۔ ہر شخص کوں چاہیدا کہ عورت دی، لڑکی دی عزت کرݨا چاہیدا، کیونکہ اگر عزت اساں نہ کریسوں نا، ٻیا کون کریسی؟ عزت ہݨ سڑک تے ویندے پئے، روڈ تے کوئی کئی خچ مریندے، کوئی کئی خچ مریندے۔ ٹھیک ہے، بندہ اتھاں ذرا آپ کوں کنٹرول کرے۔ اور میکوں ہݨ کالج دی چھٹی تھئی ہے، میں آکھیا کیوں نہ ویڈیو دا میں پیغام ہک بھیج چھوڑاں۔ اگر ساݙی ویڈیو تہاکوں خراب لڳی ہووے، گھٹیا بندے تے گھٹیا ہوندن، غلط کمنٹ کریندن۔ اگر کوئی خاندانی بندے کوں میری ڳالھ غلط لڳی ہووے تے میں اٹھی تے معافی منگساں۔ اوندے بعد اتھائیں کریندوں اساں اپݨے ویڈیو اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ اگر اچھی لڳے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔